ڊرائيور ڪو هيو ئي ڪونه. ڀري ويٺو هو. نه مان خالي ڪيئن ويٺو آهيان. خلق ڏي حال احوال. ڪهڙا؟ ڪيئن ٿي ماني؟ ماني کائو. ماني ڇا ڀاڄي ڇا ۾ آ؟ ٻوڙ ٻوڙ آ ٻوڙ. سالن ڇا ۾ ٺهيو آ ڀاڄي ڇا ۾ ٺهي آ؟ گيهه مان. اڙي گيهه ۾ ته آهي اها ته گيهه کان بغير ته ڪونه ٺهندي آ گيهه جي اندر ٻيون ٻيون ڪهڙي ڪهڙي ڪهڙيون شيون آهن ڀاڄيء ۾؟ پيز مرچ رس. پير؟ پيز پيز. پيز استغفر الله ٻيو؟ ٻيو کيلو پيو. اڙي ٻيو ڇا اٿس؟ مرچ لوڻ. مرچ لوڻ ٻيو؟ بس جي هوندا ته ٻه ٽال ۽ پاڻي ڪونه ٿيندا آهن؟ پاڻي 15. مرچ؟ مرچ 50. ساوا؟ ساوا. ڳاڙها؟ ڳاڙها بصر. ها ٻيو؟ ٻيو ڇا؟ ٽماٽو. ٽماٽا لڳي پيا. اڙي پوري ڀاڄي جي ريسيپي ٻڌائڻ نڀاڳا ڇا ڇا ٿو پئيس لوڻ نالو کنئي. لوڻ نالو کنيم مرچ نالو کنيم. ۽ ٻي مين شي ڪون هڪڙي نالو ڪون کنيو اٿئي اڃا ڀلا ڪهڙي ڪهڙي باهه. باهه ۾ رجهيم. باهه جو تو نالو ئي ڪون کنيو باهه کان بغير ته ڀاڄي ڪون تيار ٿيندي نه. تون ٻڌاء. مان ڪونه ٻڌائيندو. تون ٻڌاء حال احوال. زمو کي ناراض ڪري ڇڏيئي نه. زمو چانهه چانهه چئي چئي. زمو ناراض ٿي وڃي ته ٿي وڃي. ها.